الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ولي وحافظ قائد وناصر ودليل وإنن حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور حجة القائم علیہ السلام. مالک اللہ ذکر قبول و منظور فرما. ماحول تو بے نیاز ہوتے میں دعا منگا رہی ہیں سارے امین شامل ہو. امین آکھن نال قبول ہوندی. جڑے بندے دا یقین کامل ہے کہ جڑی دعا بیت اللہ چ قبول نوے ذکر شبیر چ ہوندی ہے وہ بندے امین سارے عقیدت نال بلند رکھ. مالک ذکر قبول فرما. برادران دی صف عزا وچھائی زاکرین دی پڑھائی میں ناچیز دی نوکری پاک مخدوم حسین ریاکاری شمار نہ ہوئے عبادت شمار فرما. گھن کوشش کرو کتنی بلند امین آکھ سکدے ہو. تواڈے حق دعا کرنا. مالک بیمارن صحت عطا فرما. بالخص جس مرحوم دے اصال سواب دی برسی مجلس پاک دے اہتمام ہے مولا دے عظیم مدعا ذاکر ملک خادم حسین جعفری. مالک درجات عالی و متعالی فرما. بہت بڑی دعا امام زمن دا جلد ظہور فرما. اس تو جھکی امینہ کو میرا مولا امام زمانہ دا جلد ظہور فرما. اس قابل بنا کہ سرکار دی زیارت تو مشرف ہو سکیں. صلوات ایسی پڑھو دعاواں ساریاں مالک قبول فرماوے. اختصار نال حاضری گھارے بھائی دا حکم ای حاضری ہو گئی. تھوڑا مہربانی کرو چاہے پچھلے بندے اگے آ جاؤ اے فاصلہ ختم چ کرو. بیٹھے تو ذکر واسطے ہو نا جی. مولا تو آباد رکھے. تساں وی تکلیف کرو بھائی جڑے تے بیٹھے ہو. انہیں سلوات ہی پڑھ دیو تو ڈوڈو قدم اگے آدھے ہو. اللہم اجازت ذکر پاک دی ابتدا کریے. میرا گھر میرا وطن نرانا صاحب تھوڑی دعا مالک میرے بھائی فخر نو نال بچیاں دے خاندان دے آباد و شاد فرماوے. سلوات ہی کپڑو تے مل کے اول و آخر سارے با جماعت اچھی تلاوت فرما. اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمدللہ رب العالمین. الصلاة والسلام على ملکان النبی وآدم بین الماء والتین محبت بھری صلوات. صاحب تاج اول معراج سیدنا و نبینا ابوالقاسم محمد. الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المهرومة روندي واللي قبول هاي تفوري وچھی مقصد تروان نالے آئے جو ماتمی مکانی مکان دیون بیٹھے ہو. جدا وسدی آئی تائرہ زکیہ نکیہ مرضیہ المدفولت سرا جدا رفل ہوئی ڈھا
ڈھلی ہوئی رات آئی والمغ صبح تے جارا جڑا دھی لٹی اس رات نائی چٹاڑی آئی بے حیا لو گئے آ سید تن سائل آو لبیل میرے اللہ شالا ترٹین نمان بھیراوا دے دعا ہے بابا جی شیعہ یا سنی جتنے بیٹھے چلو ہاتھ چاہو چاہو ہاتھ چاہو تو میں دعا کردہ ہائے تیری امین اسی دعا کرے نا عرفان جی میں انشاءاللہ بھراواں دے مار نہ مکے تہاڈی ہائے نکلیے میں دعا کر کے دا میرے اللہ انشاءاللہ ترٹے نہ مان بھراواں دے تے مک ویندی اے ساری آسے جے پتر نہ ہوئے ویر ہوئے تاوی وقت تھی ویندا پاس جنا بنیا ہائے کی تیے مڈو ڈکھائے اللہ گوائے شبیر کو اپنی آو غربات دا تے تھی آئیو ویلے دان جڈا یار وی ذرا تے شمرے پوچھے آئے تیرا کن گیا اے ویر عباس لتھا بیٹھے گھارے رونا ہر بندے اپنی اکبت واسطے اگر آنکھو تمہیں شبیر دی غربت دے دو جملے پوچھینا اسناد خدا گوائے جیڑی وڈی قسم آنکھ میں سید ممبر تے دیون وستے حاضران ہر کہیں مارے کہیں پتھر کہیں تیر کہیں تلوار کہیں نیزہ بابا گلشن شاہ خدا گوائے توں ازداریں تیری ہائے نہ نکلے تڑا اپنا مقدر قرآن سر تے رکھتے پیانا جنو کاشا نہیں لدی اس گرم ریت دی جھولی بھریے حسین دے زخمت جرم کیڑے ماں دنا زہرائے پیو دنا علیے لتھا بیٹھے غربت دے فخر خدا گوائے تیرے امام نے ترے ہو کے دیتن حل من ناصرن ینصرنا لوگوں میں غریباں وطاکس حل من مغی سے یوگی سنا تریا ہوکا حل من موین یوین نا پانی منگی اس مرم منگی اس کوئی ہے جیڑا اس جملے تہائے کرے سی خدا گوائے غریب غربت نہ ہوکا دیتے ادھا توڑے چکوئی ہے جیڑا میری بھیڑا نو وطن پہنچاوے اللہ ہے قبول کری پہنچی آلی دیاں دھیاں بولو بھائی بابا جی خدا گوائے جنگ تے مردہ نالی لوتی حیانے نے کیتا غربت نہ ہوکا بس ختم ہر کے سنے جی میں حسین دی ترے سالان دی دھی سنے ہیں اتنی حیان کرن نال اللہ بندہ تیرا قیام مند گواہ بنے جی میں حسین دی دھی سنے ہیں حسنات ان کہنی سنے ہیں میدان دو تریے ملکہ زن جو مار دی نگاہ پئیے مامر ونی میدان نون گھوڑے نال گھوڑے فوجی نال فوجیے اسات اکبر دی پالانی مانو دس سید مسومہ میدان پی وین دیئے بی بی حق الماری مسومہ کین وینی ہے اممہ میدان بی بی ادی کیوں وینی ہے ادی اممہ وین دیاں کوئی غریب جڑا دا بیٹھے لوگوں میں نہ ہر کوئی پی عمرے دا ویسا منت کرے سامیڈا بابیں اکسن امار بی بی ادی نامنج گھوڑے نال گھوڑے فوجی نال فوجیے تلوار نال تلوارے نیزے نال نیزے بی بی ادی نامن دی اممہ میں کو ہکے گل دا جواب دے جڑے ازادار ماتمی مکانی بن کے آئے بیٹھے ہوں بی بی ادیے میں کو ہکے گل دا جواب دے دسا مسومہ آدھی اممہ دسا انی رمضان انی صبح آدھی
جدا تیڑے بابے نو مسجد زرب لگی آئی اما شریعت دبر کا پاک تو سا کیوں گئی ہاوے بی بی آدھی کیوں نہ ولیا میرے بابے کجو زرب لگی آدھی اما فرق تیرے بابے نو زرب ایک اما مارا ڈالا ایک جدو میں پیوے نیا نو لاکھ پیا مرے دے مرحبا مرحبا قبول اللہ ہے قبول کری آدھی امام باب دوئے دیا اللہ گوائے او بندیا لیو مصوم ٹوریے گھوڑے نال گھوڑے فوجی نال فوجیے تلوار نال تلوارے خدا گوائے ازادارو تیرت پتر ٹینڈی ایئے پیود قریب ایئے بھائی فخر بزرگ پڑھ دین اللہ پیوت دھیدہ جی مقدر بڑھائے دھی پیو نو ملن آئی پیو دی موک گئی پیو دھی نو ملن آیا دھی جی بابا بسم اللہ نو کرا اللہ ہائے قبول کری جڑے ازادار ماتمی ہائے کر دروں دے پیو جوانیوں بھی پیو دے کول آئیے شبیر نے تیر کڑھائے سیرد آبا بینوہانا اللہ خون دفوارا نکلے دو جا تیر کڑھے بابا خون دفوارا نکلے شبیر تیزرا تیر پیا گڑ دیا دیا بابا نا چھکا میں ولی ویدیا مرحبا بسم اللہ بابا بھلاوی ہے گرد روڑالا آدھیا ناچک بابا میں ولی ونیا او وطن آلیو ہائی تڑی کریں جنال اللہ بندہ گواہ بڑھ جاوے خدا گواہ ازادارو جھی ولی اللہ دی آواز پیان دی حسین پہلے ماں خالی ول گئی ہون دھی ولی ونیا قبضہ تلوار تو متھا چاہ کے حکر مار کے آدھا والا باب نوحانا تیری ہائے دی قسم ازادارو بابا جی جی آئیے انڈو او کمینا اے جے علی دیا دھیا دے پردے سچوال کھلائے آدھے شبیر اے دسا اے بچی کوڑے سیادہ دے میں غریب دی دھیے آدھے توے سڑیے سیادہ دے حیاء کر پیوتے آنکھا ویلا بڑے دھیا سڑیا نہیں وے دیا دھیا آپے آوے دیا آدھا تو بھیجے لائیا میں بھیجا سیادہ دے اما فضا وڈا ظالمے میری دھی کلائے والیا و جوانیوں بھی ہائے کرتے رو اڑالا فضا جہاں کے ٹوریے بابا ستوے قدم تے گئیے حسین سار سیدے چرکھائے میرے امام پڑے سبحان ربی العالی و بے حمدے ہی ادو کمینہ حسین دے سر دے آئے ماتمیو اللہ گواہے حسین دے سر دے ضرب مارن لگے جدہ مسومہ دی نگاہ پئیے چاچا اوکھی ویلے سجڑ یاد آلے لے مدے دوڑیے جت چاچا غازی دی لاش بین بازوا دے پئیا روکے آدھیے چاچا پیا سائیا کاڈ کاڈ قتل کرے دائی تے میں دے پیو گوش مار کمینہ ہر ذراب تے تیرا جنہ بندیا ہائے کی تھی ایک ویری ہلکے دمات میں ہس جاؤ آخری وین میرا گھارے میں نے ایک ویری زبان ہلاک نیاز مولا سارے ماتمی جواب دے وہ اس طرح امام دا سر انچائے امیرہ میں جو تو ہائے نہیں کی تھی میرا بھراد سیہ لکا نہیں جیڑا لکاوے او وڈا لانتیوں دے اچھا میں دسے ناجی میں تیرے امام دا سر جائے ہائے کر چھڑائے جے ماتمیوں اللہ گواہ اصنات ایسا اتھے آت پائے جے تھبی بھی کنگیا کرے دیا جدا مسومہ دی نگاہ پئیے روکے آدھیے ہاتھ کاڑ میں دے پیو دیا ظلم باجو تے باشلدہ قوم جفادہ کانڈ خالی
لعنت الله للقوم.